Et voilà notre exercice. On commence la solution. Voilà. Donc, toujours, afin de déterminer l'équation différentielle, on commence par le système étudié, puis l'inventaire des forces exercées sur ce système-là. Donc, dans ce cas, le système étudié, يعني المجموعة المدروسة هي الجسم S, c'est la B, plus le ressort, هي الكرية زائد النابض. إذا ما هي القوى المطبقة على هذه المجموعة؟ كما كتلاحظوا معايا عندنا ثلاث قوى. P وزن الجسم لو بوا دو كور، R لا رياكسيون دي بلان انكليني تأثير السطح الأفقي، و T لا تونسيون دو روسور توتر النابض، كتسمى أيضا قوة ارتداد النابض la force du rappel. Voilà. Maintenant, on applique la deuxième loi de Newton. La somme des forces extérieures est égale à la masse fois l'accélération hg. Et on remplace par les trois forces, P plus R plus T est égal à la masse fois hg. Après, on doit faire la projection de cette relation vectorielle sur l'axe OX. On a les deux forces, ou bien les deux vecteurs P et R sont verticales sur l'axe OX. Donc, Px égale 0 ainsi que Rx égale 0. Pour la force T, elle est identique. يعني منطبقة مع المحور OX ولكن في المنحى المعاكس. لهذا إسقاط T على OX كتعطينا ناقص T. وبالنسبة متجهة التسارع HG، donc في هذه الحالة HG كتساوي HGX زائد HGY، بما أن الحركة تتم فقط على المحور OX وتنعدم على المحور OY، لهذا HG يساوي HGX. فوالا الآن سنعوض بالإحداثيات. نجد ناقص T تساوي الكتلة فوا التسارع HG مع، إذا إلا رجعنا للسنة جذع مشترك علوم كنا توصلنا بأن توتر النابض تساوي صلابة النابض ك فوا إطالة النابض دلتا إل، سي لالونجمون فوا لا غيدور، مع دلتا إل في هذه الحالة تمثل إكس، لأن هذه المسافة نأخذها انطلاقا من المحور OX، هي المسافة التي قمنا بإطالة النابض بهذه المسافة X max، وبالتالي دلتا إل تمثل الأفصول X. إذا نعوض دلتا إل بإكس نجد T يساوي K فوا X. ونعلم أن التسارع HGX هو المشتقة الثانية للأفصول X بدلالة الزمن، سي لا ديريفي سكوند بارابور أو طون، واللي كنرمزولها ب X دو بوان. فوالا الآن سنعوض، فنجد M fois X de point plus K fois X est égal à 0, et on divise tout ça par la masse. يعني غادي نقسمو على la masse، فنجد X de point plus K sur M fois X égale 0. Et voilà l'équation différentielle vérifiée par X. Toujours l'équation différentielle vérifiée par une variable. اش كنقصدو بها؟ هي واحد معادلة رياضية كتجمع لنا ما بين داك الفاريابل ومشتقته الأولى أو مشتقته الثانية. Donc c'est une équation mathématique qui rassemble entre ce variable-là et sa dérivée par rapport au temps. في هذه الحالة تجمع بين x المسافة x أو الأصول x ومشتقته الثانية بالنسبة للزمن. Voilà. Maintenant, la deuxième question, déterminer les expressions des constantes T0, la période propre, في la phase à l'origine ainsi que X max. إذا بالنسبة لهذه الثوابت يمكن تحديدها مبيانيا كما يمكن تحديدها تحليليا. نبدأ بالطريقة المبيانية. إلى رجعنا للمبيان ديالنا، T0 هي المدة الزمنية التي تفصل بين نقطة قصوية من هذه التذبذبات ونقطة قصوية موالية مباشرة. يعني هذه النقطة عندما تسترجع نفس حركتها في التذبذبات، هذيك المدة الزمنية المستغرقة هي الدور أو شبه الدور T0. سي بون. بالنسبة لإكس ماكس هو وسع الذبذبات، سي لامبليتيد أن متر. دونك إلا بغينا نحددوها مبيانيا هي المسافة بين المحور
يعني المحور أو إكس والنقطة القصوية بالنسبة للتذبذبات، وكناخدو هاد القيمة بوحدة متر. وبالنسبة لفي زيرو سي لا فاز à l'origine، غنحاولو نحددوها تحليليا. Voilà, donc on doit déterminer ces variables-là analytiquement. D'après l'équation différentielle, x2 point plus k sur m fois x égale 0. Voilà. وبالنسبة لحل هذه المعادلة التفاضلية يكتب على الشكل x بدلالة الزمن يساوي x max fois cosinus 2p sur t0t plus phi. الآن سوف نقوم بتحديد t0. لهذا نقوم باشتقاق هذا الحل أو حل المعادلة التفاضلية مرتين، المشتقة الأولى ثم المشتقة الثانية. إذا بالنسبة للمشتقة الأولى x point ou bien dx sur d de t égale moins x max fois 2p sur t0 sinus de p sur t0t plus phi، لأن اشتقاق كوسينوس x هي ناقص سينوس x. الآن سوف نقوم باشتقاق هذه المشتقة الأولى للمرة الثانية. دونك سنجد أن x de point تساوي ناقص x max fois 4p أس 2 على t0 أس 2 كوسينوس 2p sur t0t plus phi، لأن مشتقة سينوس x هي كوسينوس x. Et on remplace x et x de point dans l'équation différentielle. يعني غادي نعوضو التعبير ديال x بالتعبير ديال المشتقة الثانية في المعادلة التفاضلية، فنجد ناقص x max فوا 4p أس 2 على t0 أس 2 كوسينوس 2p على t0 فوا t بلس في زائد k sur m فوا x إيكال 0. كما كتلاحظوا معايا بالنسبة ل x max فوا كوسينوس 2p sur t0t بلس لا فاز في كتمثل ليا حل المعادلة التفاضلية x de t. دونك ممكن هذا التعبير كامل نعوضوه ب x de t، فنجد ناقص 4 فوا p أس 2 على t0 أس 2 فوا x de t زائد k sur m فوا x de t يساوي 0. وغادي نعملو بهذا الحل x en fonction du temps. Donc x en fonction du temps facteur de k sur m ناقص ou bien moins 4p sur t0 au carré égale 0, qui implique k sur la masse moins 4p au carré sur t0 au carré égale 0, alors que 4p au carré sur t0 au carré égale k sur m, qui implique que t0 égale 2p fois racine de la masse sur la raideur k. Voilà. بالنسبة للا fréquence f0 تردد، نعلم أن التردد يساوي مقلوب الدورة 1 على t، وبالتالي f0 égale 1 sur t0 qui est égal 1 sur 2p racine de k sur m. Et voilà pour les deux constantes. Pour la constante t0. الآن سنمر لتحديد الثابتة phi. Trouver l'expression de la phase phi à l'origine. Donc, on commence par la solution de l'équation différentielle. X en fonction du temps est égal à x max fois cosinus 2p sur t0 plus phi. وهذه الثابتة phi نحددها انطلاقا من الشروط البدئية، أي عند اللحظة t كتساوي صفر. كما كتلاحظوا معايا أن اللحظة t تساوي صفر هي اللحظة التي قمنا فيها بتحرير النابض، أي النابض في حالة توازنه المستقر، يعني الجسم S يتواجد منطبق مع مركز المحور OX. بعد ذلك نقوم بإطالة النابض بواحد المسافة X max، ومن ديك اللحظة T0 نقوم بتحرير النابض. لهذا عند اللحظة T كما كتلاحظوا معايا كتساوي صفر، فبالتالي المسافة X de T est égale 0 تساوي X max، هي ديك المسافة القصوى فاش قمنا بتحرير النابض، وبالتالي x max تساوي x max كوسينوس 2p sur t0 نعوض t بصفر لأننا نشتغل في الشروط البدئية زائد في، فنجد بأن كوس في يساوي 1 والزاوية التي يعني الكوس ديالها كتساوي 1 هي صفر، وبالتالي في تساوي صفر. مزيان. La question 4. Écrire l'expression de x point le coordonnée de la vitesse de g. Donc دائما نبدأ بحل المعادلة التفاضلية
x de t كتساوي x max cosinus de p sur t0 t بالنسبة لفي يساوي صفر. ديجا لقينا بأن في كتساوي صفر، وبالتالي لحساب السرعة v de g يكفي أن نعطي مشتقة هذا الحل، c'est-à-dire d de x sur d de t اللي كتساوي موان x max fois 2p sur t0 fois sinus 2p sur t0 t، لأن اشتقاق كوسينوس x هي ناقص سينوس x، لهذا كنخرجو ديك الناقص. La question 5. On déduire la vitesse de x point lorsque la bille passe par sa position d'équilibre pour la première fois. On a déjà trouvé l'expression de Vg qui est égale à moins x max fois 2p sur t0 sinus 2p sur t0 fois t. الآن غنحاولو نرجعو للمبيان ديالنا وغادي نحددو t0 واللحظة t التي تمر منها التذبذبات من موضع التوازن لأول مرة. يطلبوا منا نحددو السرعة x point de g lorsque la bille passe par sa position d'équilibre pour la première fois. إلا رجعنا للمبيان graphiquement غادي نلقاو بأن t0 égale 0,4 secondes، و l'instant t اللي كيمر منه تذبذبات من موضع التوازن للمرة الأولى تناسب t كتساوي 0,1 seconde. Bien sûr, quand la bille passe par sa position d'équilibre pour la première fois. Alors, maintenant on fait l'application numérique et on trouve que Vg est égal x point de g est égal moins x max fois 2p sur t0 sinus 90. Sinus 90 c'est 1, donc كتبقى لنا moins x max fois 2p sur t0. إلا درنا التطبيق العددي tout simplement غادي نلقاو moins 0,78 mètres par seconde. Voilà la valeur de la vitesse pour laquelle la bille passe par sa position d'équilibre pour la fois. La dernière question, calculer la valeur de x de point, coordonnée de l'accélération. يكفي أننا نعطيو المشتقة الثانية المشتقة الثانية ل x point باش نلقاو التسارع، c'est-à-dire x de point est égal à g est égal à la dérivée de la vitesse par rapport au temps. Donc نحاولو نديريفيو هاد لا فيتيس، غادي نلقاو ناقص x max فوا غادي نخرجو 2p sur t0 ونضربوها فوا 2p sur t0 غادي نلقاو 4p au carré sur t0 au carré فوا كوسينوس 2p sur t0 فوا t، لأن اشتقاق سينوس x في الرياضيات هي كوسينوس x. وطلبوا منا نحسبوا التسارع في اللحظة t كتساوي t0 sur 2. Donc tout simplement غادي نعوضو t t0 sur 2 وغادي نختزلو ب t0 وغادي نلقاو بأن التسارع كيساوي ناقص x max فوا 4p au carré sur t0 كوسينوس في. وإلا درنا لابليكاسيون نيميريك غادي نلقاو بأن التسارع يساوي 4,93 متر par seconde carré. كما كتلاحظوا il est positif. Voilà, merci de votre